سرخط مهمترین خبرها: بازداشت گمانبران در قتل عائله‌ها در کانی بادام. فتوای مفتیات روسیه: مردان می توانند با چند همسر نکاح کنند. و نام 10 ورزشکار بهترین تاجیکستان اعلان شد. درود بینندگان عزیز، هفته نوتان بخیر باشد. مولا رجب یوسفی هستم با تازه ترین خبرها در خدمت شما. امروز 23 دکبر سال 2024 است. دادستانی کل تاجیکستان از بازداشت 4 گمانبر در رابطه با کشتارها در کانی بادام خبر داد. در اظهارات دادستانی آمده است جنایت گشاده شد و بازداشت شدگان ساکنان خود کانی بادام هستند. اینها صالح جان خدایبردی 26 ساله، احد جان تختوی 27 ساله، بختیار رفشن 36 ساله و منوچهر عادل 28 ساله می باشند. معلوم نیست خود بازداشت شده ها یا نزدیکانشان درباره این اتهام چه نظر دارند. دادستانی کل بدون آوردن جزئیات بیشتر تنها نوشته است تفتیشات ادامه دارد، اما تا حال معلوم نیست که انگیزه یا سبب قتل اعضای 7 عائله چه بوده است. ولی از صحیفه‌ای که در شبکه اجتماعی ادنکلاسنکی صالح جان خدایبردیف دیده می شود، او ورزشکار و دارباز بوده است. در چند نوار ویدیویی که او در صحیفه‌اش چاپ کرده است دیده می شود که در چهاربینی‌های سطحی محلی جمعیتی به حیث یک دارباز هوسکار برآمد می کند، سنگ‌های وزنین می بردارد و یا سنگ را می زند. گمانبران خدایبرده و تختیف ساکنان دهه گلباغ جماعت فیروزآباد می باشند که آن همسایه دهه شوراب قلعه بوده نزدیک به دهه حصارک جایگیر شده است. به اطلاع دریافتی رادیوی آزادی، مفتشان دهها ساکن دهه‌های گلباغ، شوراب قلعه و سنجیدزا را در پیوند به کشتار عائله‌ها بازپرسی کردند. پیشتر مقامات تاجیکستان در پیوند به کشتارهای پیشینه در کانی بادام 2 نفر را دستگیر و زندانی کردند، ولی نزدیکانشان آنها را بیگناه دانستند. بینندگان عزیز، ما موضوع کشتارها در شهر کانی بادام را پیگیری داریم و با رسیدن اطلاع تازه شما را در جریان میگذاریم. شورای علمای اسلامی روسیه فتوا داده است که مردان مسلمان حق نکاح با چند همسر را دارند. در فتوای اداره دینی مسلمانان روسیه آمده است مردان مسلمان با اجرای شرط‌های شریعت اسلامی می توانند با 4 زن نکاح کنند. ایلدر علاءالدینوف مفتی مسکو بر خبرگزاری دولتی ریا نووستی گفته است شورای علما به خلاصه آمد که بر اساس شریعت اسلامی فتوای داشتن از 2 تا 4 زن برای مردان مسلمان را دهد. او گفته است به مردان توصیه دادن تا 4 زن داده می شود که از نگاه مولوی همه زنها را برابر تامین کنند، به هر کدام آنها خانه جداگانه گیرند و بر اساس نقشه با آنها برابر وقت گذرانند. کودکس عائله روسیه بسیار همسری را منع می‌کنند و به افرادی که با یک نفر نکاح دارند حق ازدواج دوم نمی‌دهد. در تاجیکستان هم نظرها به مسئله چند همسری گوناگون است. قانون اساسی کشور بسیار نکاحی را منع کرده است، اما برخی ها با اشاره به باورهای دینی این مسئله را درست می‌حسابند. بینندگان عزیز، نظر شما درباره داشتن چند همسر چی است؟ نخست وزیر اسلواکیا روبرت فیتسو در یک سفر غیرمنتظره به مسکو رفته با پرزیدنت ولادیمیر پوتین گفتگو کرده است. در این باره پاول زاروبین خبرنگار نزدیک به کرمل شام 22 دکبر خبر داد. قبلا نخست وزیر اسلواکیا گفته بود شاید در فرصت‌های نزدیک برای بررسی موضوع انتقال گازی روسیه به این کشور اروپایی به مسکو رود. اوکراین می‌خواهد از 1 ژانویه انتقال گازی روسیه را توسط قلمروش به اسلواکیا منع کند. کرمل درباره سفر پاول زاروبین قبلا اطلاعی نداده بود. دیمیتری پسکوف سخنگوی پوتین در صحبت با رسانه‌های روسیه دقیق نگفته است که رهبران روسیه و اسلواکیا کدام موضوع را بررسی می‌کنند. پسکوف تنها تاکید کرده است که انتقال گاز یکی از موضوعهای صحبت است. با گفته سخنگوی کرمل، پوتین و زاروبین تنها صحبت کردند، ولی نتیجه های این واقعه برای رسانه‌ها پیشنهاد نشد. معلوم نیست که روسیه و اسلواکیا بر سر مسئله انتقال گاز به چه توافقی دست یافتند. این اولین سفر نخست وزیر اسلواکیا بعد از حمله بی‌دلیل روسیه به خاک اوکراین است. یک جوان دختر افغانستانی از حکومت قزاقستان درخواست پناهندگی کرده است. او میگوید در افغانستان به دلیل شرکتش در سازمان‌های غیر دولتی که از حقوق زنان حمایت می‌کنند در جستجو قرار دارد. حامیان حقوق از مقامات می‌خواهند که جوان دختر را حمایت نمایند، زیرا در وطنش به او حکم اعدام تهدید می‌کند. گزارش نستیش وریمه را همکارم شهلای گلخوجه تقدیم می‌کند. این دختری شجاع افغانستانی در سن 23 سالگی علاقه سختی‌های زیادی زندگی را پشت سر کرده است و خود را فریده معرفی نمود. سال گذشته او صاحب بورسیه برای تحصیل در یکی از دانشگاه‌های قزاقستان گردید. فریده می‌خواست دکتر شود و برای عملی گشتن این آرزویش به الماتا پرواز کرد، اما روند دریافت روادید تا ماه دکبر کشال یافت.
дар натиҷа таҳсили ӯ якбора аз имтиҳонҳо шурӯъ шуд. Фарида аз санҷишҳо гузашта натавонист ва раводиди таҳсилаш бекор гардид. ҳоло Фарида бояд ба ватанаш ихроҷ шавад. ман дарҳол ба мақомоти Қазоқистон дархости паноҳандагӣ додам, аммо посухи рад гирифтам. ман медонам ки Қазоқистон ягон гурезаро новобаста аз кадом давлат буданаш қабул намекунад, аммо бояд ба назар гирифт ки ман наметавонам ба ватан баргардам, зеро дар он ҷо ҳуқуқи занон поймол мешавад ва ман дар хатар ҳастам. Фарида дар Афғонистон аз ҳуқуқи занон дифоъ мекард. Баъди он ки қудрат ба дасти толибон гузашт, хонаводаи ин ҷавондухтар маҷбур шуд тарки кишвар кунад, зеро бародараш вакили парлумон буд ва худи Фарида дар як созмони ғайриҳукуматии ҳуқуқи башар кор мекард. парвандаи ман ҳассос аст. ман ҳамчун як фаъол аз ҳомиёни ошкори ҳуқуқи занон будам. илова бар ин, хоҳарам дар як маҷаллаи амрикоӣ ба ҳайси муҳаққиқ кор мекард. ман ба он ҷо баргашта наметавонам. дар ватан маро марг ё дигар ҷазои сахт интизор аст. аз наздикони Фарида дар ватан танҳо бобояш боқӣ мондааст. Толибон тавассути ӯ ба Фарида паём расонданд. дар он гуфта мешавад ки шӯрои низомии Имороти Исломии Афғонистон аз ӯ даъват мекунад аз амалҳои фаъолаш даст кашида ба ватан баргардад ва дар он ҷо издивоҷ кунад. тамоми ҷаҳон медонад ки ҳоло дар Афғонистон чӣ рӯй дода истодааст. толибон намехоҳанд ки занон дар он ҷо таҳсил кунанд. беҳамроҳии мард ба кӯча баромадан ва суҳбат кардан барои онҳо манъ аст. ман бисьёр мехоҳам ба ватан баргардам ва дар он ҷо рушд кунам, аммо дар шароити режими кунунӣ ин имконнопазир аст. танҳо пас аз дахолат ва талоши ба такрори бюрои байналмилалии ҳуқуқи башари Қазоқистон, Фарида билохира шаҳодатномаи дархости паноҳҷӯиро дарёфт кард. вакили мудофиъ Гулмира Қуатбекова мегӯяд, корманди ҳукумати Алмато ки ин ҳуҷҷатҳоро қабул кардааст, гӯё гуфтааст ки барои тасдиқи аслият санадҳоро ба Афғонистон мефиристад. вақте ӯ ин ҳуҷҷатҳоро супорид, як корманди мақомоти ваколатдор гуфт ки ҳатман ин санадҳоро ба толибон мефиристанд, то аслӣ будан ё набудани онҳоро тасдиқ кунанд. шумо инро тасаввур мекунед? табиист ки ин ҷавондухтар на танҳо барои ҷони худаш тарсид, балки бештар аз ҳама барои наздиконаш дар ҳарос афтод, ки доим дар гурез ҳастанд. феълан тамоми аъзои хонаводааш дар ҳудуди Эрон қарор доранд. дарҳол пас аз ба қайдгирии аризааш ба Фарида додани мақоми паноҳандагӣ рад карда шуд. ҳоло вай дар якҷоягӣ бо ҳомиёни ҳуқуқ ният дорад ки аз ин қарор ба додгоҳ шикоят барад. Фарида барои қонунӣ мондан дар Қазоқистон 3 моҳ муҳлат дорад. агар дар ин муддат масъалааш ҳал нашавад, бояд ба ватанаш баргардад. اسوسیاسیون ژورنالیستان رشته ورزشی تاجیکستان 10 ورزشکار بهترین سال 2024 را اعلام کرد. به اطلاع این اسوسیاسیون نرزالله لطیپوف با 10 گانه بهترین های سال نمایندگان 4 نماد جودو، باکس، گشته آزاد و سامبو داخل شدند. 10 ورزشکار بهترین تاجیکستان از نگاه خبرنگاران اینها بودند: سامان محمدبگوف برنده مدال‌های برنجی بازی‌های تابستانه المپیک پاریس و قهرمانی جهان از نماد جودو، تیمور رحیموف برنده مدال برنجی بازی‌های تابستانه المپیک پاریس از نماد جودو، دولت بالتف برنده مدال برنجی بازی‌های تابستانه المپیک پاریس از نماد باکس، عبدالمجید کودیف گشته آزاد برنده مدال برنجی قهرمانی جهان، اکمل عبیدوف برنده مدال طلای قهرمانی آسیا، ویکتور رسادین برنده مدال نقره قهرمانی آسیا، پرویز کریموف باکس برنده مدال نقره قهرمانی آسیا، امامعلی نورعلی جودو برنده مدال طلای تشکند گرند اسلم 2024، محمد صالح قوتوف نمود جودو برنده مدال طلای دوشنبه گرند اسلم 2024 و ساربان لطیپوف سامبو برنده مدال برنجی قهرمانی جهان. با گفته نرزالله لطیپوف رئیس اسوسیاسیون ژورنالیستان رشته ورزشی تاجیکستان، سامان محمدبگوف بهترین ورزشکار سال دانسته شد. بینندگان عزیز، به نظر شما بهترین ورزشکاران تاجیک در سال 2024 کیها بودند؟ لطفا نظرتان را در زیر برنامه به ما نویسید. بخش یک روز تاریخ است که مهمترین تحولات تاریخی در روز 23 دکامبر را فرا میگیرد.
23 دکامبر سال 2011 دادگاه در تاجیکستان 53 نفر را در دست داشتن در نخستین ترکش خودکشانه در خاک این کشور گناهکار نامیده 5 نفر آنها را به حبس 1 عمری محکوم کرد. اکثر آنها ساکنان ناحیه استرفشن ولایت سوغد بودند. دادگاه گفت که 3 سپتامبر سال 2010 اتومبیل گاز 2104 که مواد ترکنده داشت به صحنه بینای پلیس وارد شده خود را ترک کنید. نخست مسئولیت حمله را یک گروه مذهبی جماعت انصارالله به عهده گرفت. بعداً مقامات این حادثه را کاری دستی حرکت اسلامی ازبکستان نامیدند. 23 دکامبر سال 2012 سعید جعفر عثمانزاده در انجمن غیر نوبتی رئیس حزب دموکراتی تاجیکستان شد. او که رهبری حزب از جانب حکومت سرکوب شده را به عهده گرفت، انتقادها از یک آدمی حکومت بودنش را همیشه رد کرده گفته است که در کار و فعالیتش مستقل بوده است. در فضای محدود شده سیاسی او حالا یکی از کمترین سیاستمداران است که موقع انتقادی خود به قرار و پیشنهادهای حکومت را حفظ کرده به حیث عضو پارلمان برخی تشبس‌های حکومت را به چالش می‌کشد. 23 دکامبر سال 2019 رحمت الله ظاهرов رئیس حزب سوسیال دموکراتی تاجیکستان بعد از مراجعت بی‌پاسخش به پرزیدنت امامعلی رحمان از دادگاه قانونی اساسی کشور خواست که گراوپولی را برای نامزدهای انتخابات پارلمانی بیکار کند. گراوپولی شرکت در انتخابات که در صورت مغلوب شدن نامزد به او برنمیگردد مانع جدی شرکت دایره وسیع داوطلبان در انتخابات دانسته می شود. مقامات هیچگاه این درخواست را قانع نکردند. صبح امروز در بانک تجارتی تاجیکستان 1000 روبل روسی تا 108 سامان ارزش دارد. 100 دلار آمریکایی باشد به 1085 سامان برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، به پایان برنامه نوید بامداده رسیدیم. لطفاً نظر و پیشنهادهای خود را به ما نویسید. تا فردا، خدا نگهدارتان.